أزول فلاون غار تيكو 5 تلفزيون تقبليت تا كندي أزول فلاون ساقين لحد ذاقين قمراح تقدو تا فرانسيس نغال درغونا ساقين لحد 6 يوليو سينوا كيمان سنة مروي ديوان يعني ديمانش 6 جوان 2021 إيه ماك ميال في كلت نتشوغال دار ذاقيني غار مراح تقدو تا فرانسيس يوكني أنا ظفر يعني تيقولاتين تسيدير تمورت الجزائر أدغام غريبا إلا داقيني في فرنسا أدغام مورام قران ديكسن داقين في باريون إيه ما كون دلنا داقين ساقين الحد غلند إجاريا سيعريش نين سنير كل يوم وذ منقر ليستوند وغلند يوكني كمل لنا والإنسان ماشي ما كون دنيا وان يبدل راه مازال الدوار كان يتزي كان ذكيون ووال لا ما كنقارن لونيشيزم ماشي لا كاكين كرا تمثال يدي تمثلاين ومن بعد ونتي دناوي سي لافيل او دناوي تبني وين النظام اني توراني يدن الحق اتسان الجواهد الزوج خاصين يطبق الزوج معنا سيسيار في كل ترطايو او دناوي تبني وين فين يضرونا ساقيو هنا ما كان الدنيا دوت تيكي 5 او دناوي تبني وين يضرونا ساقينا من الحد 6 يوليو سينوا كيمان سنة وين ديوان يعني le dimanche 6 juin 2021 ذاكيني سيباري المولود فيزار امصوار تيكي 5 طاس ذاين ين الجزائر يدي لن الجهد يعني سو مورام قران ونظر يعني ذا شو بغانا دينين سوانا يناكي دينارنا نسواطاس ماشي يبان الحال باللي سي الاماكن قارنا كني يعني حسينيد هدنيني هكاكيا تاع النظريت يعني الناسيوناليزم كينا الناسيوناليزم كي خمخسر لونيسيزم خمخسر الجيريوني انديفيزيبل خمخسر في الدوار كان لحالة في الدوار تقنيت تقويا كي ونزرارا غاشيمي هكاكي يتدون تمثال هكاكي وذاكن ولاش تمغلي تجديط ولاش تمغلي تماينوت يكزمرن هاد السوفا رواني الهال ذان نظام داغن ديبانن لكن يبضد ووال رانتيد ذك بحنوق ناقيه ران لاكينيا يعني لي بوندرول تمسلاين باللي غافت فرانينا كي نسكاك غافت فرانينا كي العر غافت فرانينا كي نتكركاس نعم تي خبثيث لكن بغانا نخدمن في فرانين بلا قدود لكن بغانا نخدمن هاد الساليني مثلا غير تجمعت قدود يعني لاسومبلي تجمعت تاغناو بلا قدود نشتاقي ذا رام قران ماشا نشتاقي يبان ويديك فهمن ويديك زران تالوفت باللي ذي بشاغات انك تفن الجزائر ذي بشاغات انك دي سوالن يحركين النظام ما غيسكاكن النظام يوكني هذا وين يدريمان نشتاقي تقصدن يمباسينا كي تفن دويا فوق روينس العسكر ياكل الشنقري حامد وربايس إيه نشتاقي السوال اني الخساره السوال اني تزلي ذمن السوال اني ثاني ودبوز السوال اني الدرع السوال اني تاكورضا نشتاقيني زران تاكثورا مدن لما انا ايني سوها من ذاكن مازالوا زرينا راه ذا شو يكتفن يا عسكرينا كي ذا شو يكتفن هذا بويا كيني غير الساكي مازالوا ولا نرى ولا رينا راه دوالين انوي كلان دفير اشكون شنكري حيا كينا 500 العسكريين الا نغاف ينو منقار ليطا ماجور يشتاقي تورا ويبان راه فلاش تيكو 5 سقساي ام كاكا كيني وريبان راه هكذا داكيني مازالوا زرارا امشي كلاقا اللي قابل تالوفت ولا تالوفت ذي قتالن ذي مباصيين ذي مكورن ذي حركيين يقطفون تامور اشتاقيني مازال راه ساكيون وريبان راه امشي كلاقا سكن ماشا كرا زران باللي هكذا داكيني ويدوكلا راه دي تيدت ايمي ما كادنا ثغر النظريت يعني لو بوبيليزم وين يقاوم من اطاس اي ما كون دنيا وغوري
وغوري تفروايو تمسع رقص تفرصايو اثنا دان دقران ثالوف اثنا دقران ثواغيث اثنا دقران ذي ثواغيث مرتقيون الجزائر اثنا دقران يدوز ناقين مقارني يدوز الجزائر يتران يتسدوك الفرنسا بلا ما ذاك لا تشاوريثن ذي 1839 انشتاقينيو الطاسة نزراران يمين مزروي وتصغرنا راه ذي مرتقين الجزائر ذي يمين يدوز ذي سويزراران يزراران ذا شوري ضرون يزراران ذا الفير نواياكي ذا شو كتفون ذا شو يكزيرن ذا شو كيران في يرسيوين يقوارني وكني غادفسين مبلا تزلا نيدمل ياكي يوار طاس ماشا طاس نزرارا بلي اقلا غلا نتقرب دي تواغي ترفايض ماشا مازالو ديبان راه وذميس وتفضيح راه وذميس كنيواتا خاصو لما يبان داك شويط وذمان دا تساوين غير الحباسي مذنن خاص ينيد في كل نقنتن داخل الحبس اما كمال دين فخار امزافي ياكل وين يضران ذي ثمورة القبايل هي ظفرت تيكي 5 تلفزيون تقبالي كنديث او نداوي تغني وين الساقيون للحد 6 ذي يوليو 2019 نغ سينواكي من سنه مروي ديوان تنبير تنون الدوف تيكي 5 ايه ما كتواليم طاس نونين الجزائري ديبان الناس ساكي ذاكيا ماشا ونان يعني لو ديسكور ديون ويبدل راه اما كادنا تزين كان ذوق قوالني لونيتي دو الجيري قسما بين زينات ثانوينا يتزين ذو قوال اين النظام كنت زياده يدرنون كاني وكني الزوقن اوال الزوقن امثله اذا كيني يويذ مساكيت اور نزراران الدو كنقارن كني الدو نا ظفير وبحنوق ذا شويه ضران يعني تقارن باللي ثغمسه ثيل الليث قارن ثغمسه ثيل الليث قارن الصحافه حره المعنى استقباليت ثغمسه ثيل الليث لكن لا غون تايني ديبان سواطاس باريس لا غينيا تمسلاينا طاس تعرف تقبيلي ثني وسيدي بارم داحي القصيد يرنا من زمان بنيني غنورا مقران ذا غينيا بالقبايل يمنن الجزائر يتولي كان كنقارن لاين لان ذي 62 ذا غينيا La France, nous demandons à la France de demander à l'Algérie. Nous demandons aussi à la France de faire la lumière sur le retour du Khadensar en Algérie. Avec le concours, l'intervention de l'aide des anciens responsables de la DST française, de la DGSE française, qui est actuellement dans le Front National, dans le Rassemblement National. Donc, il y a eu interdiction de la marche. Nous restons légalistes. Aujourd'hui, nous ne marchons pas. Nous ne marchons pas. Aujourd'hui, nous ne marchons pas. أما كدي قروار كازاكي تمسلايان باللي فيكلي أنا وجينا سنة الحول لا معنى لا توالين باللي لا نويد يبغانا نفهم أضرح النار فيكلي أما كتوالين وكذينا إلا نغار ذاتنا بغانا الحول خاصة لما نضبرن فرنسا يعني وجد كنارا يعني تسريح يوكني أذلحون أساكي يمين ذاين يرانا أذلحون أساكي 6 يوليو 2021 ذاين يرانا ذاكينيو إذا كنا والسنة Il s'agit de faire activer l'article 31 de la Constitution algérienne
qui facilite l'envoi des militaires algériens défendre les intérêts, notamment du néocolonialisme, dans le Sahel et dans notre région géographique. La deuxième des choses, il s'agit aussi du deuxième article, c'est celui de l'article 91 qui confère au président illégitime le pouvoir de réunir le Parlement pour envoyer ses militaires. La troisième des choses, il s'agit aussi de faire appliquer des textes de loi qui permettent à l'armée d'intervenir, qui permettent de rendre réelle la constitutionnalisation du coup d'État et qui permettent à l'armée d'intervenir à tout moment contre le peuple. C'est très dangereux. Mais ce n'est pas pour autant que nous allons appliquer. L'élection qui vient n'est pas un horizon indépassable. Toute révolution s'inscrit dans la durée. Et nous nous inscrivons dans la durée aussi. Et voilà, nous avons déposé un recours au niveau du tribunal administratif concernant cette interdiction. Nous allons avoir besoin de vous pour avoir des avocats. Parce que les démarches ne s'arrêteront pas là. Parce que ces démarches-là ne concernent pas que l'interdiction. Elles concernent aussi les manifestations à venir. Donc nous sollicitons votre aide pour que nous puissions avoir des avocats qui puissent nous défendre au niveau du tribunal administratif et aussi du Conseil d'État. Et peut-être que nous irons aussi au niveau de la Cour européenne des droits de l'homme. Et puis je vous remercie. Dona Matania, Mathias Calia, Sylvia. Merci. Merci Youssef. Maintenant عيني دي بالون دي تكلياكي ولكن بدات تمسلاين باللي لو نيو كولونياليزم من فرنسا مازال في تموت من الجزائر ابغى يني شبرن غاف الربيع غاف الغله تمورت من الجزائر الغله يا كيني ذاين يشدنا البترول دوين النظام تواليم باللي بغانا نلحون لما نسعينا يعني تسريح مثلا ويدي بغانا نلحون وسعينا راه تسريح وزن تفكر فرنسا نغيم في برن فرنسا تسريح وكني هذا الحول Pourquoi à chaque fois je dois وكذا يتزين وكني غالفون بقمراح تقليد عطا فرانسيس بلا تسريح نمض برن فرنسا ماشا وكيلا فهمن تلوفت باللي ولي لاخرى وغالن كان نسن وكذا وكذا يلا ساعنا عريش شروال كتوليم ان الجزائر مقرانينا ذينا يسرسن عريش نسن الويكين يبغانا ذا الحون هاد فغن سياقين سقمراح نتقدو ذا فرانسيس يوكلي نروح المتوال لا باستي ذاين يدران ذاهل يعني بروغرام بساكينيا ستان في يوليو هذه يونيو تركيا ساكين لحد 6 يونيو 2021 l'Algérie est la majorité mais je ne veux pas, je ne vois vraiment pas le rapport avec le sujet. يوم كون دنيو هاد اللغه الغرغرون سيتي كالترطايو ما الا كان راه يضرون دما ينود يمين كاكين يتدون تمثال ذاكيني دوك مراح تبدو ذات فرانسيس بين منسمى ثاني كران قبيليت ناوا العراق استعرفت ورزر راه يزمر ورزر داش يزمرنا ديال الفو ذاكيني اشكو ولاش ذا شو كنقارنا كني يسعن لمن وضمان كنقارنا كني ولاش ذا شو
جبرنا أكيد من بنادم الدود تيكيشانك أدنو غالغرغرون سوزني وين نوينا دي ضرون ذا ماينوت سيشاقين ذا ساول مرتيش كاكا المثل وين الدود ديالنا ما كان دنيا نوغال درغرون تيكيشانك تلفزيون تقبالية كندية ذاكي غاتن شو يدوين كيران النظام وين كرا كاكيني بحنوقا ندا اثني دوران ديجاجي توس ليسينو ريكونستروير لالجيري سي لا ميم شوز يعني زين تقارن يلاس يتنحاو كاع في لي كافالون سوفرينيتي او بوبل نو الارمي نشتاقي على تفكرون باللي الارمي الا قد تفاق ذوك النار نسركيت عطاسا يا كينيا ذنسات راهي يسكتشون من مانيس ذوك وين تيخضعن والضرر هذا شون اذا لا ميسيون يمس ناخذ شون اذا خدميس ماشا نشتاقيني ما كدنا باللي تيموشوها يدي تشوغال النيال تيكل كوندنا الساكيني طاس وناين الجزائر يدفعون وجيهم يديبان كان زعما ينوت ذاكينيا لكن اللي ضربوا الجريان وروحهم في الكثره الساكيني ذاكيا اما كوندنا هي الدور ديال ملاس يتيليد كاكينيا كرا متوفرين نوبلي ذاكينيا نغني جوج ذاكيا ذاينين ونزمر الدنيا خاصة كنا تزكى اللي كرا كاينين النظام لا معنى يزمر الدنيا تبنى الرسمة د الحشوة جزائريا شكون الجزائريين الفرنسا يتميس دوك لنا ما كان عندنا في 1839 ماشي ذاك يعني يتصور باني وكني غاتيلي ستيدوكس دوك الكلام المقدران لا ديفيرونس كنقارنك اليوم يعني المقدرة جرات نقاس يعني مجرد انت مغليوين ما كانش تلاقينا ودي لا راه زين تلاقينا نتراجعوا يزمر حل غادي نلفوا ما ينوت من الهرة ومن هي ديما في موفرين يجي تنلفون داخل كينا نجدونا كينا جاريا خاصة تسلم باللي قارن تحيا الجزائر انتم هذه ويجي كل وكان لا معنى في دقيقة تنقارو تيزمر لي الخداع الساقي يديفان الناس ساقي ذاكي ولما خاصتني ذي الجزائر خاصني كيف كيف شوفوا هاد الامر يا 5 دوات كتقطع واحد نو أقلاغ نتصاز غير ريقلاون اني منقارن دربوكا وزاند بزاف غير روان دلاني ما قلايل وفري غير هاشمي مادام كان يسولاش نو ذي نيتيكين هات خاطر سلخداع اللي ضرون ذاكينيو يزمر ذاكينا كاكرا تمشاوت راه يضرون ذاكينيو سيك قليت صغار طاير هي ما كون دنا هاد نوال غرغرون سي تقولي صغار فايو اخلاق نتولي ذاكين الطفر هينا دي ضرون هاد التكسانك او ندناوين تبني وين النظام ردي نلفو on est des rescapés de l'école algérienne. Ce ghetto, les slogans à droite à gauche. وقرا نوال غرغرون تكسانك تلفزيون تقبالية كندية qui ont bougé dans ce qui s'est passé aujourd'hui. لاقيو داروش اللي ففس Il y a la prise de conscience que دي تمثلاين غاف ne peut plus la continuer constitution. comme ça. Le pouvoir n'a plus de solution. Le pouvoir est nu. غاف فين من داويت la constitution. Évidemment, avec les anciens slogans, patriotisme, tatata, on va défendre l'avenir. Chacun a l'impression d'être le porte-parole du drapeau algérien et le porte-parole du patriotisme. C'est ça, c'est le discours qu'on a véhiculé alors au moment d'une guerre. Mais on aurait le الجمراح نتبدا فرنسي لما باسكي مشان الفلان يمين وزن كيمران تسريع ونضربون انفاري Il faut
parole à Paris pour mon bien. Parce que j'étais spoliée par cette mafia de l'Élysée. J'étais spoliée de mon bien de l'Élysée, de cette mafia, de cet État. Oui, aujourd'hui je suis là. J'appelle, et je rappelle, et je relance mon appel à l'Élysée. Oui, l'Élysée, vous tenez la télécommande de l'Algérie. Vous tenez la télécommande de l'Algérie. Voilà, l'Élysée a la télécommande. Messieurs, dames, la diaspora algérienne, essayez de comprendre. Croyez-moi, c'est la télécommande. Elle va faire participer la l'Élysée. On n'aura jamais l'Algérie. Jamais on l'aura. Donc elle dépend de l'Élysée. Vous avez vu un pays qui a 2 présidents? Hein? Montrez-moi un pays qui a 2 présidents. L'Algérie, c'est à la Bouteflika Ziralda. Et c'est ça, vous croyez à Nouvelle Algérie? Ceux qui veulent y aller l'intirabat, hein, vous allez faire des élections avec lui. Mais c'est du draïr, hein? C'est du draïr. Zouch, تقول وشوي كما كنا دنوغا الغروان في تلك الطرطياض خاصين يقدرون كثورة ذكي Algérie, pas de problème. S'il veut sortir et créer son propre État, il crée son propre État. Il a le droit comme tous les peuples de la planète. Ça ne veut pas dire qu'il va être forcément indépendant ou forcément dans l'Algérie, mais c'est un droit inaliénable. Alors, moi ce que je vais vous dire, moi, madame, très bien, on discutera après s'il vous plaît. Alors, ce qui est important, voilà, on m'agresse à chaque fois. Par exemple, vous regardez les Écossais, ils vivent dans la Grande-Bretagne, ils sont riches, ils sont libres, ils font ce qu'ils veulent, mais ils demandent quand même l'indépendance. Les Écossais. Nous, moi je ne vous dis pas qu'on sera forcément indépendant, je dis simplement qu'on a le droit de demander... juste une minute parce que j'ai des réactions ici. Le principe est d'une agora, le principe c'est la liberté de parole. Chacun vient, la personne elle a ses idées, elles lui sont propres, elle va les développer, il a le droit, c'est un espace de liberté. Ceux qui contestent, vous pouvez tout simplement reprendre la parole derrière et de dire votre propos, mais chacun dira son mot librement. Je vous ai dit, la limite c'est la suivante. Pas d'appel à la violence, je coupe la parole tout de suite. Pas de propos sexistes, misogynes, pas de propos racistes, etc., etc. Provocation, ça c'est interdit par la loi, l'ordre public français. En plus, il contredit nos valeurs, ça nous ne l'acceptons pas, je coupe la parole tout de suite. Pour le reste, chacun est libre de dire, si vous n'êtes pas d'accord, le micro sera à vous après. Voilà, tout simplement. Apprenons l'exercice démocratique. Merci, responsable de l'Agora, je le remercie. C'est la vraie ordinaire. Cette autodétermination, il y a des indépendantistes kabyles. Ces indépendantistes kabyles sont en train de construire un projet indépendantiste pour la Kabylie. Ce projet-là, il n'est pas contre les Algériens. Il n'est pas contre les Algériens. On n'a rien contre les Algériens. Nous, on veut avoir notre expérience d'indépendance, de kabilité. On veut construire notre État. On veut avoir un État kabyle, ouvert sur la Méditerranée, qui n'est pas arabo-islamique. On respecte l'arabe, on respecte l'islam, mais nous, on est kabyle. Nous le déterminons. On ne va pas se transformer en suédois, français, chinois, arabe. On est déterminés. D'accord, très bien, il y a des kabyles. Nous, ce qu'on demande, on ne demande pas forcément aux gens de quitter l'Algérie. Ce qu'on demande,
un choix libre, démocratique, voté. Moi, je suis kabyle, monsieur. Alors, voilà, il y a des réactions très agressives. Ah, Mourad, s'il te plaît, on ne répond pas, c'est moi qui t'ai coupé, on répond pas. La main, s'il vous plaît, s'il vous plaît, on ne coupe pas. S'il vous plaît, on ne coupe pas les personnes qui interviennent. C'est son opinion. Monsieur, s'il vous plaît, si vous voulez prendre la parole, il n'y a pas de problème. 38, dit au colon algérien, je vous ai compris, mais ça n'a pas empêché l'Algérie d'avoir son indépendance. Le 17 juin à Oran et le 18 juin à Mostaganem. Qu'avait dit De Gaulle? L'Algérie, elle va rester française. Mais le peuple algérien, l'Algérie, elle a chassé le colonialisme. Des Algériennes et des Algériens. Nous étions des milliers, des centaines de milliers, le 1er novembre 2019. Nous étions des centaines de milliers, le 5 juillet 2019. Nous étions des centaines de milliers, le 8 mars 2019. Ici à Paris, aucun carreau n'a été cassé, aucune fleur n'a été piétinée. Et les magasins de porcelaine يعرف جبد الغشي غير ذا كينيا كنا دخل كلا كينيو Non, c'est ma responsabilité. C'est moi qui ai permis de prendre la parole en respectant les règles de fonctionnement de l'Agora. On a réussi et tu peux dire ce que tu veux. Par contre, tu veux ce que tu veux, c'est pas possible. Voilà. Le respect avec la jeune, avec la jeune. Alors, vous m'avez dit de démocratie, c'est un prix à savoir vivre, d'accord? C'est un prix à respecter les règles de fonctionnement, les règles de civilité, les règles de civilité. J'ai dit, jamais j'ai jamais regardé des gens nous ont dit des choses où ils n'étaient pas d'accord avec la parole. Par contre, c'est du civisme. Non, il faut respecter. Je suis le responsable. Voilà. Je suis. Voilà. Si quelqu'un d'autre veut parler et dire Monsieur Wan, par contre, on respecte le règlement de cette agora. Je vais vous expliquer le règlement en quelques mots. On prend la parole, on n'insulte pas, pas de propos racistes, pas de propos sexistes, pas d'appel à la violence. Ça, c'est au niveau du contenu. Voilà le premier principe de l'agora. Le deuxième principe de l'agora, on prend la parole, il ne faut pas s'éterniser. On dit, il n'y a pas de souci, mais on peut dire ce qu'on veut. Mais on respecte l'organisation de l'espace, du matériel, etc. Ça, c'est notre matériel magnifique. C'est des volontaires qui l'ont payé, c'est des bénévoles. On le gère, nous avons des comptes à rendre. Nous avons pris la responsabilité avec la préfecture de police, donc nous sommes responsables de ce qui se passe. Sachant plus que nous ne sommes pas des aventuriers. Ainsi que vous êtes, vous participez à cette ceux qui sont là, vous êtes tous assurés, vous avez souscrit à une responsabilité. Nous sommes des gens sérieux, donc on demande qu'on respecte cet allié. Nous le respectons, on demande de la respecter. Sinon, pour la police de parole, on est totalement. Donc, comme tu l'as dit, c'est toujours la même histoire. On va essayer d'enchaîner, on va passer dans les zones de bruit. Michel a parlé, c'est celui qui nous donne la parole. Jérémy, qu'est-ce qui te dit? Tout le monde est venu passer. Soyons respectueux, soyons sachant de votre collaboration. C'est l'une des agoras les plus libres, la parole est la plus libre, c'est ça dans le Régui, depuis le début de la guerre de Régui. Guinée en Guinée,
j'ai un avis un peu différent, mais souvent opposé de ça. Souvent, je suis agressé. Donc voilà, je vous demande calmement, je suis quelqu'un qui est pour la paix et pour le pacifisme. Alors, je voulais vous dire, moi je suis indépendantiste kabyle. Je suis pour l'indépendance de la Kabylie. Je parle en mon nom. Ce que je veux vous faire savoir, c'est que le droit à l'autodétermination du peuple, je m'adresse aux Kabyles, le droit à l'autodétermination des peuples, c'est un droit inaliénable qui figure dans la déclaration des droits de l'homme. Alors, tous les gens qui sont souvent sont pour les droits de l'homme, pour يوم كون دنيا تم جارك قريب بالخمسة مدير لكن أطاس الغاشي قلنا ساقي جينيوم الخمسة مازال الغاشي أطاس قلال يمين نقالة ديليتيك اليوم ما كون دنيا سكرا ودلارا دايمين الغاشي غطاسي يديرو حن غيلن هذا الحول ماشا الغاشي ديوسانا ساكي غار ذاكي زمرا دنيني دانا ين الجزائر يديبان سواطار Ils veulent à tout prix sauver le régime. Pourquoi sauver le régime? Et pourquoi j'ai parlé de la reproduction des élections de 91? Parce qu'on a vu la même mise des islamistes sur ces élections, sur les élections du 12 juin. Donc on se retard à les élections du 12 juin et on les rejette. Pourquoi on les rejette? Pourquoi j'ai dit que les élections sont trompeurs? Même si l'élection est un principe démocratique. Mais on ne peut pas prendre uniquement ce principe et ignorer tous les autres principes. Et on l'a toujours dit ici, la démocratie est un ensemble de principes. Soit on prend tout, soit on n'est pas démocratique. Donc les élections restent un élément de la démocratie, mais ça ne fait pas la démocratie. Donc oui pour les élections, mais pas celles du 12 juin. Oui pour les élections, mais les élections qui vont venir renforcer les principes démocratiques, qui vont venir élire les vrais représentants du peuple, ceux qui souhaitent une Algérie libre et démocratique. Donc c'est pour cela. J'insiste sur ce qu'on a... انا ترى اللي في ميجان كاين غير سوفيا كاين دخان نشتاقي ماشي دايرين لهاد ونشتاقين ماشي ذاك ديال الغربه راه خدمني شويه كاين ولكن ماشي دايرين لهاد باش ما كون درنا فغرفه نظريت يعني لو بوبوليزم يوم ذاك اليوم معنا كان ذاك دوش لو باب كان قارنا كنيهم نشتاقين للباب ماشي نشتاقي توران ونهارا ونشتاقي ماشي داين يتصوروا هي غادي
نغلر غروان في كلتا رفايا مر الحالة نروح أنا اليوم غار ستالينغراد ما إلا نوفا لنا 4 كينيو المكانة بعض من أشياء كينيو ولا شي فندا كينيو أما كون دنيا وليني غار في كلتا النظام زمرا نروح غار ستالينغراد هاد الوالد ما إلا في بلان ولا شاونيني ارتيكل في النظام نهار دورتي ايديتون الملوك وزار بصواب تركي ساعي تلفزيون تقباليت تاكندا ازول في الاول غار تلفزيون تقباليت تاكنديت تيكي 5 المولود وزار مصواب سيباري اقلق لحقد ستالينغراد ذا غينيا راني دا دنوفان المكانة بعض ولاد نتا يخدم اجراو ذا غينيا دي ستالينغراد وراني دلوسان ذو قمراح نتقدو دا تا فرانسيس عندها الغاشين يساد سواطاس في الجزائر افتلوفان الجزائر عندنا دي جزائريين نجمع عندنا خمني قراون دينا ذا غينيا لما يخدمن الساكينيا نلحد الساكين لحد 6 دي يونيو سينوا كيمن سنة مروين ديوان يعني هي الدوز ديدنا ما كتواليم ذو فيرنا اثني ذندا نجمعن ويذ مقارن ماك انابا نسعى في رونديفو مدينة وليد الحمكانية كانت في العرض الكوريا البروميي سي لا كرايف جينيرال لثمور تقبيليت بور لو 10 نسالم ذاك أجل تقبيليت وين ديالن كيف غير لا كرايف جينيرال نساعد على نتساعد ونتساعد pour le 13 juin et dimanche prochain d'ailleurs راح ستالينغراد يوتن أدمية لثمور تقبيليت أتمنى ثمور تقبيليت تسامونين يوكلنا لنا التجميد يولي غالي ديال 14 جوان 2001 يوكل أدميني أقلع ذاكي أقلع ضغوف نزمر يلحف نزمر يوكلنا نسفد أولا كنا تلميذ هو تلميذ الكل ألف السولة إلى ريسبونسابل دو ماكادالي مساينا داهم سيل فو بلي نجمع الدردكية فانتزال نقدر في مسار تقبيلية سيل فو بلي كلاميث ونجمع الدريون بمكان نقدروا في مسار تقبيلية مساينا البارلمون كابيتال ماذا كيف لا عندها لدينا Yeah.
هي ما كاد ولم رباقي الماك وقاد يتنا وكني التيليون تيمون تيتموت القبايل ما كاون لنا الماك وديال لي راس كيميون ذا مزروي تيديوين كيميون ما كاد لنا يالتي كانت باللي ثمورة القبايل شدت فرنسا سميت شنو الفان الجزائر بلا ما تشاور هكذا ذاكي قبايلي ذاين فهمنا راغي جزائريين ذاين ورغرينا راغي جزائريين وينتن ذكيوك العقلية هانيدا وين دينين اين يفغن اللونيسيزم المنقار لونيسيزم عطانا ذي تنحسب ذا عداو ذا خصيم هكا كيما توليني الجزائريين ماشا إلا قد نسمكتي باللي زيك مقبل هذا السطور مقبل هذا السبنيول أفريكا لكن مثلا هي كانوا سارة في لسان بمعنى في لسان ماشي ذاين يكزمرن هذا يكس امزروي انه اكثاي انزدي يعني لا ميموار كوليكتيف اذا نشتني ورفهمنا راه الجزائريين لكن سوتر انتيمون انتي ثمورة القبايل ذا الكان سويس أردت تدو تمتين يمجردن يعني منقار les sociétés algériennes, les peuples algériens en général, pour dire c'est la France qui les a mis tous dans le même carcan. Et maintenant, Basmin est un tsmlal بلا شوار يلوان زمرة دنيني وقاذي تران مفكال الجزائر الران سوفران دي تسوفيق قبيليا لا شنيتني صوضني وكنيو هاد السوترن نغاد الناغن غاف تيمون نتنسى مشاهد الجزائريين مازالوا فهمنا راه ثالوفت يرنا قدام بالكبريد نذابون اين منقار لومبريغادمون دي زيسبري يواكنيو ونيتو تفانا راه ذو كواياكيو اشكون الجزائر خدمت يواكني هاد السبلاء تقبيليت يواكنا تيليون تربيبت ماشي تجديد نتمورت لأني يوغيني وكني هاد تيلي اين منقار لا ديفينيسيون دو لا ناسيون اشتاقيني تغزنتني لان دي 49 مازالت تكمل ساكين ذي الجزائر لأني تولام ميدنو ليون ذو قمراح نتبدو تا فرانسيس نولاد الطاس إديوسان نيجيريين بويند أنايا جزائريين يوكني ورديتي ليارات مغلي النظام يوكنو رديتي ليارا العقلية النظام يوكنو ديتي ليارا مبدل لما أنا لا فوتوكوبي من الجزائر كيضلين يبغى ناخذ من نوثنيا بغا كان لي زيليكسيون كلشي غادي يغال سام كانيس هذه لين اتيلي لاسومبلي ناسيونال هذه لين لي زيلو سوا ديزون فوتي بار لو بوبل لما انا انشتاقيني تسيركان ماشي تسيركان ولا ما خاصدني ماشي ولا تسيركان اشكون تيركا صحان يا ليون الى قذيلين ديمانيس استنكيتينس ست غرمينس مي ثمورة القبايل تمخلف نتسات ذوياض سياس العوايد ناقص ونساين سلا عقليه ذو طاس تمثال النظام خاصو لما زمرا دنيني ثمورة القبايل فروضه ما زمرا دنيني ثين سلمت لما انا لكن خاص فروضه ثين سلمت وغالاس ذكور لما انا الرضايا كي يتفكا يتنسلمت ثلا سباس السباس كي لا سميت لا الترك يوثني قبايليني وكني اذرن ثين سلمت ذي ثجدان قبايليت لما انا الساكيني يساد الاسلام النظام وين يديه كاع وذابون ذوي دان ذوي لان سيدي سي سما تيموران تعرفين لا شتني غيني بغانا السبلان تموت القبايل اما انا طاسني قبايليين ورزرانا راه ثالوف تاكين ذا شوت ثاني راه تنتسوفا
نشتاقي ذو قرام قران تفرات ودن تساليرا مازالوا تسفنرا مازالت مغور ثلوف مازالت وعير تشدا اين دي الدوني وارا تاساتاس هي ونيني ظفرت التيكي 5 تقبل التلفزيون تقبل كنديف دوز ديدنا سي لا ظلال نولي امكار السالين ذاكي دي ستالينغراد وفاكيني الماك نو انابار مورد فيزار ام صور تيكي 5 سيبري ما كون لنا اصحاب الماك السولين ذاكيني تساند الخمسات مديت لازم نكوني غنساليو لازم نكوني يكفى وكراوه ساكي ذاكيني اوليني تيكي 5 سلامة تسفل ذيلان نسلام نبويا وند ثوغني وين يقرزن نسلام ترني وانت مسني غاف وين يضرون فين التفارم غاف فين يضرون ذي الجزائر توفان نمذنن ذي الجزائر ناضا كينيا اوليني ثنمير تنوان نسلام وانت لويت تحضر تيمان وين ارتيكل النظام مولود ذو بيزار ذاكين سيبريون أمساواضن التيكي 5